السلام علیکم، کیا حال ہے؟ امید کراں ٹھیک ٹھاک ہوسو۔ میں محمد وسیم، تساں یوٹیوب چینل وسیم ٹنڈا ولاگ۔ اڄ دی ویڈیو کراں میں شروع۔ تے جیڑھے بھرا ساݙے چینل تے نویں، ساݙے چینل کوں سبسکرائب کرن، لائک we کرن، گھنٹی دے نشان کوں ضرور دبیسن تے آل تے کلک کرسن تاکہ ویڈیو ساݙی آوݨ تک پہنچ سڳے۔ اڄ موسم وی آئی پی بݨیا کھڑے، اتوں جھڑ ہے، بارش آوݨ دا امکان ہے۔ تے اللہ کرے بارش یار آوے، فصل شصل موئی پئی ہے۔ او پتہ تاں ہے پیا، اتوں کوہیڑاں کے پالاں، سردی کٹی کھڑی ہے، مݨ کڈھی کھڑی ہے۔ چلو جیڑھی بارش آسی، سردی گھٹ تھی ویسی۔ تے اڄ میری تھوڑی طبیعت ڈاؤن ہے، بخار ہے تھوڑا۔ اڄ ویسوں ڈاکٹر کول، دوائی شوائی گھندے ہیں، اللہ کریسی خیر آویسی۔ تے ہݨ ڄلدے پئے دکان تے، تقریباً 10:30، 10 the time تھیندا پئے، ٻہوں لیٹ تھیا ودا میں، طبیعت صحیح کائنی ایندی وجہ کولوں۔ تے پچھوں سینری ݙیکھو، ماحول ݙیکھو، ہائے کیا موسم ہے، کیا ماحول ہے۔ ݙیکھ سہی سینری، پچھوں سبز کݨک شݨک ویلے لائی پئی ہن۔ تے ہݨ ڄلدے پئے دکان دے اتے، موٹر سائیکل میݙی سٹارٹ کھڑی ہے تائی، ݙو یار۔ تے ہک میں تے ہک میرا یار، ٻئے تھی ویندے ݙو یار۔ کئی بندے میکوں آہدن یار، یار تاں ہک ہوندے، توں ݙو کلے ہوئی ودے۔ میں آکھیا ہک او تھی ویندے، ہک میں، میں آکھیا ݙو یار نہیں تھی ویندے پچھے۔ تے ہݨ ڄلدے پئے۔